صلى الله عليه وسلم يقول من مصطفى مصطفى دی یاد میں بڑا تڑپایا میرے کملی والے آقا دی یاد آتی رہی ساری رات مولا جلندر دی رونا رہ گیا اللہ اکبر میرے آقا دا دیدار نہیں ہویا اکھ لگدی نہیں تنگ والے کدے اکھ نہیں لگدے جنوں یار دا انتظار ہوئے کدے نہیں سوندا ہے جنہاں نوں محبوبا دا انتظار ہوئے کہ محبوبا Oh!
والے سونے مدینے تے تاجدار کیڑا گناہ کر دے اچھی سبحان اللہ توجہ ہے انجانے دے اندر سید زادے نو تھپڑ مار بیٹھا جڑے بندے چوڑا مار دے نہیں سید نہیں ہوندا میں کہ شرم کر شرم سب کچھ بن جائے پر سید نہیں بن سکتا چیواں بن سکنا ہے چٹا بن سکنا ہے چودھری بن سکنا ہے خان صاحب بن سکنا ہے رانا بولو دے سے یار سبحان اللہ سارے بولو نا پتہ لگے نا اج پالاں دے سجنے چ آئے ہو اسائیں آ رہے ہیں سبحان اللہ اگلی گل کر خدا دی قسم سائیں رکھتے کھڑے کرے سبحان اللہ بولو دے سے یار سبحان اللہ اے دیکھو نا جڑے بیٹھے ہیں نواز علی شاہ تو لے کے ہن تک بیٹھے ہیں جدو سائیں اجازت دینی پھر جا اونچی بولو توجہ ہے زیادہ تو مار بندہ ہے کہتا ہے کملی والے سونے ہیں پتہ نہیں میرے کو کیڑی غلطی ہوئی اج پالا تیرا دیدار نہیں ہو رہا اللہ اکبر کملی والے آکم صلی اللہ علیہ وسلم کے غلام و مولوی کلندر علی آپ سرکار نے مدینہ پاک دا رخ کیتا کیتھے معافی نہیں ملی کر خوش